Assalamu alaikum. J'espère que vous allez tous bien. Dans cette vidéo, on va voir quelques questions de langue déjà posées à l'examen concernant l'œuvre Antigone. في هذه الفيديو إن شاء الله غادي نشوفوا أمثلة ديال الأسئلة اللي سبق ليها تحطات فيما يخص لا لونغ بيان سور المتعلقة بلوفغ أنتيغون. أكيد أن الأسئلة ديال لا لونغ كتكون متنوعة كل عام والامتحان كيفاش كيجي فيه الكيستيون ديال لونغ، ولكن لاحظت أن واحد الأسئلة كتعاود غالبا هي اللي كتكرر، خصوصا فيما يتعلق بأنتيغون. فالأسئلة كتعلق بلي فيغور دو ستيل، إما كيطلب منك عطيني الفيغور دو ستيل بوحدها، بعض المرات الفيغور دو ستيل وكيزيد معاها جوستيفيكاسيون ديال لو شوا ديالك، بعض المرات تعطيك الفيغور دو ستيل وتعطيك لي شوا وانت كتختار وحده فيهم، وبعض المرات تيكون السؤال أصعب بعض المرات عليكم اللي فيما يتعلق بلي في ريشيرشي، كيطلبك منك الفيغور دو ستيل وكيطلب منك حتى لي في ريشيرشي باغ ليتيليزاسيون ديال هاد لا فيغور دو ستيل. وبعض المرات كتجي كيستيون على لي روجيستر ليتيرير، وبعض المرات كتجي لا كيستيون على لو روجيستر دو لونغ، وبيان سور كذلك بعض المرات كتحط الشون ليكسيكال. ولكن انا خديت لكم واحد او جمعت لكم واحد العشرة ديال الاسئله اللي غالبا كتحط بحالها في الامتحان فيما يخص انتيغون. تبعوا مزيان وركزوا وبالتوفيق ان شاء الله. La première question, quelle figure de style reconnaissez-vous dans cette réplique? Tu as choisi la vie et moi la mort. Alors rapidement, on a dit le mot la vie, le mot la mort. Ce sont deux noms antonymes contraires. Donc il s'agit de l'antithèse. Deuxième question, cette fois-ci, il concerne les registres de langue. Il y a du pain sur la planche. Cet énoncé appartient à quel registre de langue? Il y a du pain sur la planche. Donc d'abord, il faut comprendre l'expression, plutôt l'énoncé. شنو كيعني المعنى ديالو؟ الا بغينا نترجمو حرفيا بحال عندنا الخبز فوق الخشبه، يعني بحال زعما راه خصنا نطيبوا هذاك الخبز اللي محطوط فوق الخشبه، ولكن المعنى ديالو هو اون دو ترافاي افير، عندنا خدمه خصها دار. لي فرونسي تيقول لك il y a du pain sur la planche، اللي كيقولوا بعضياتهم في لا لونغ فاميليير ديالهم تيقولوا il y a du pain sur la planche، ça veut dire il y a un travail à faire، كاين ما يدار، كاين الخدمه. Donc ici il s'agit bien sûr, puisque c'est utilisé entre les personnes dans des situations familières, donc des situations langues familières bien sûr. شنو اللي خلينا نقولوا انها langue familière؟ هو هاد il y a du pain sur la planche، ما قالهاش مباشرة، قالها بواحد الطريقة بحال نقولوا هزلية، كاين الخبز فوق الطاوة، بمعنى راه خصو يدخل الفران، يعني خص الخدمة. داكوغ، هنا ça veut dire qu'il y a du travail à faire. هاد لا ريبليك كانت في le face à face entre Antigone et Créon. Troisième question. La foule hurle autour du palais. Identifier la figure de style utilisée dans cet énoncé. Quel en est l'effet recherché? Donc on a une double question. Question كتعلق بالفيغور دو ستيل وكيستيون كتعلق بالليفي ريشيرشي. بالنسبه للفيغور دو ستيل خصنا دائما نفهموا لا فراز قبل ما نعرف نجاوبوا على الفيغور دو ستيل. لا فول هورل، شوف معايا هذا لو فيرب هورلي. هورلي هي كريي à haute voix. D'accord? Et hurler, c'est un verbe normalement qui est utilisé pour exprimer le cri des animaux. Quand un animal crie, on dit un animal hurle. C'est l'hurlement d'un animal. Donc la foule hurle et l'animal hurle. On a cette action qui est partagée entre la foule, هي الجمهور أو الجماهير اللي متجمعة قدام القصر، والحيوان. دونك هنا هذه راها سي اون سورت دو كومباريزون سون ان اوتي دو كومباريزون، عليها كنقولوا اون ايسي اون ميتافور، هذه اون. و il y a une autre figure de style هي نعتبروها صحيحه. لا فول hurle. نورمالمون لو دراماتورج ولا البيرسوناج كان يقدر يقول لا فول كري، ولكن هو il a exagéré en utilisant hurler, parce que hurler c'est plus que crier. D'accord? Donc la métaphore elle est utilisée dans un but d'exagération. D'accord? باش يضخم من الامر. Donc عندي une hyperbole وفي نفس الوقت عندي une métaphore. Donc les deux sont valables. Il s'agit d'une hyperbole. La métaphore est acceptable aussi pour l'effet recherché.
Pourquoi le dramaturge a utilisé cette métaphore et cette hyperbole à la fois? C'est tout simplement pour attirer notre attention au cri de la foule. هو بغي يثير الانتباه ديالنا لهاد الصراخ ديال لا فول اللي كتعبر بيان سور على الغضب ديالها من اللي qui a essayé d'enterrer Polynice. تيتسنى خصو العقاب ديالو. Donc هنا l'effet recherché c'est mettre en exergue, le mettre en relief, le cri de la foule en la comparant à un animal. Donc هاد l'utilisation شنو كان الهدف منها l'effet recherché هو يجر الانتباه ديالنا للصراخ ديال لا فول، حيت الصراخ ديال لا فول كيعبر على الغضب ديالها. داكوغ كانت كتصرخ بحال شي حيوان لانها كانت متعطشه، لان لو كوبابل ولا celui qui a essayé d'enterrer Polynice doit être puni. Très bien. Question 4. Je n'ai plus de bras. هذه هي تحطت في امتحان précédent. Je n'ai plus de bras. De quelle figure de style s'agit-il? De quelle figure de style du style s'agit-il? Justifiez votre réponse et quel en est l'effet recherché. Donc هنا مطلوب منك ثلاثه الحوايج، تحدد الفيغور دو ستيل وتبرهن لنا علاش قلتي هذيك الفيغور دو ستيل وعاد تقول لنا ليفي ريشيرشي. دونك جو ني بلو دو برا هذه كانت قالتها أنتيغون. سي كال فيغور دو ستيل جو ني بلو دو برا. واش ما كتلاحظش ان أنتيغون il a exagéré en s'exprimant ainsi pour nous dire qu'ils ne sont pas la douleur. هنا باش كتبين انها راه وصلت لواحد الحاله انها ما بقاش كتحس بالالم، يعني واخا يدها ما بقاش كتحس بها. نقول لك حنا يدي ما بقاتش عندي يدي ملي كترقد عليه، ولكن هذه سي اون اكزاجيراسيون. واش فريمون sa main ou son bras pardon son bras n'est pas là, ce bras est perdu ou coupé, tranché? Non, le bras il est encore là, mais en exprimant ainsi pour exagérer qu'on sent pas le mal. Donc ici هذه c'est une hyperbole. Pourquoi une hyperbole? حيت خصنا نجوستيفي، حيت قال لك justifie ta réponse. Car Antigone n'a pas perdu vraiment son bras. هذا هو الجوستيفيكاسيون، وان أنتيغون راه ما فقدتش يدها البرا ديالها فريمون، ولكن c'est une exagération de la part d'Antigone. هذه زادت فيه باش تعبر على داكشي اللي غنشوفوه دابا في لي في recherché. Donc هنا لي في recherché souligner l'idée qu'il est devenu insensible à la douleur. علاش استعملنا حنا هاد je n'ai plus de bras? Pourquoi on utilise l'exagération ici? باش لو بيرسوناج يثير انتباه ديال لو ليكتور بانه راه ما بقاش عنده مشكل مع الالم، ما بقاش كيحس بالالم هو. souligner هنا باش يبين mettre aussi en relief l'idée qu'il est devenu شكون قال أنتيغون elle est devenue أصبحت غير أو لا تشعر بالألم insensible à la douleur. Très bien. نشوفوا دابا الكيستيون الخامسة. Quel registre de langue, هاد لا كيستيون كتعلق بالregistre de langue. Quel registre de langue domine dans le texte relevé dans le passage et l'a parlé jusqu'à la faire fuir de main une phrase qui le justifie. دونك هنا ما غنوريكمش انا الباساج، نتوما بيسكو راكم قريتو لوفر. فواحد الباساج قال لنا شنو هو سميتو لو ريجستر دو لونغ اللي كاين، ولكن هذاك لو ريجستر دو لونغ بلوطو هذا لو باساج ما كانش فيه حتى شي ترانسغريسيون ديال لي ريغل دو غرامير ولا واحد لي تيرم اللي سون كومبلكس و كون بو با لي تروفي ou qu'on parfois qu'on peut pas les comprendre sans recours au dictionnaire. كنقول لكم وكانكم دابا نتوما قريتوا الباساج، واللي قاري لوغ راه يعرفني البلاصه اللي كنهضر فيها. دونك ملي كنقراو دوك الباساج ما كنلقاوش فيه كلمات معقده، ما كنلقاوش فيها كلمات اللي خصني نرجع للديكسيونير باش نفهمها، ما كنلقاش عدم احترام القواعد. داكوغ دونك ما عنديش سوتونو وما عنديش حتى الفاميليي، قواعد محترمه، الكلمات سهله وبسيطه، فهذا كيبقى روجيستر واحد اللي هو روجيستر كورون. C'est le registre courant. Très bien. Le registre courant qui domine puisque le passage respecte les règles de la syntaxe tout en utilisant un vocabulaire usuel. يعني ملي كنقراو هذاك لو باساج غتلقاو انه لغه صحيحه كتحترم القواعد وكتستعمل كلمات سهله ومستعمله بكثره. ليكزامبل اللي نقدر نجبدو لكم هو
ils diront راه يقولوا que ce n'est pas vrai، يقولوا بان هادشي ماشي حقيقي وانني بغيت ننقدها غير حيت هي مرات ولدي. جو نو بو با، ما نقدش. دونك حنا اللي كيهمنا من هاد لينونسي هو نشوفوا واش اون لو ريسبي دي ريغل. ils diront que ce n'est pas vrai. دونك لاحظوا ما قالش ils diront que c'est pas vrai، قال que ce n'est pas. دونك لا نيغاسيون في محلها، الفيتور في محله صحيح. que je la sauve parce qu'elle allait être la femme de mon fils. شفتها تيسهل بزاف كاع لا فام دو مون فيس. داكوغ، ما قالش حتى ليبوز اللي هي صعب منها، قال لا فام دو مون فيس. دونك كلشي باين واضح. جو نو بو با، شوفوا هنا يعطيني جو نو بو با ليزاج ديال لو طون بلاصتو وليزاج ديال لينيغاسيون بلاصتو. ما عندناش سوبريسيون ديال لي لاتر، ما عندناش شي كلمات مبتورين او شي كلمه ممسوحه. دونك وفي نفس الوقت ما عندناش كلمات صعيبه، فهذا تيبقى لو ريجستر كورون. هاد النوع الاسئله راه كيتحطوا كذلك كيتعلق بالريجستر دو لونغ. Question 6. Il fallait te faire empoigner par eux comme une voleuse. La réplique, c'est une réplique d'Antigone qu'elle a dite à sa sœur Ismène. قالت لها بانهم لي غارد ملي شدوها زيروا عليها بحال شي فولوز، بحال شي سارقه او مجرمه. دونك هنا لا دوموند ديال الكيستيون عندنا فيغور دو ستيل شنو هي، ومن بعد نشوفوا لي في ريشيرشي. بيان سور فيغور دو ستيل راه باينه بويسكو عندنا كوم. حنا دابا اللي تيهمنا هو لي في ريشيرشي، خصكم تعلموا تلقاه، هو المشكل اللي كيلقاه التلاميذ بزاف. دونك شنو هو لي في ريشيرشي هنايا؟ لاحظ لي في ريشيرشي خصني نعرف يعني الفكره اللي كيقلب عليها البيرسوناج باش يدوزها لو ليكتور، اولا نقولوا حتى لو دراماتورج كاع، ماشي البيرسوناج دراماتورج او لوتور باغي يدوز واحد الميساج لو ليكتور اترافير هذيك ليوتيليزاسيون ديال فيغور دو ستيل. من خلال استعمال الفيغور دو يدوز واحد الميساج. هنا لاحظوا ان انتيغون هي برانسيس، عندها لو تيتر برانسيي اميره، ولكن هنا كيشبهها بون فولوز. دونك هنا لوتور باغي او حتى نقولوا انتيغون بغات تثير الانتباه ديالنا او تجر الانتباه ديالنا المعامله السيئه اللي تعرضت ليها. هذا هو اللي في ريشيرشي. او لوتور بغا يقول لنا شوفوا راها اون برانسيس ولكن elle est traitée comme une voleuse. vous voyez يعني هنا كاين واحد سورت دو ديفالوريزاسيون d'Antigone. يعني نقصوا من قيمتها بزاف، هي اون برانسيس ولكن تعاملوا معها معامله la voleuse. Donc, on peut dire ici qu'on a la figure, plutôt l'effet recherché, c'est mettre sous lumière la maltraitance d'une princesse. يعني سوء المعاملة ديال الأميرة. d'accord. هنا يقدر واحد اخر يعبر عليها بطريقة أخرى، يقول لك par exemple souligner le contraste entre la princesse et la voleuse. مثلا يعني يجر الانتباه او يثير انتباه للفارق الشاسع بين الاميره والسارقه، وكيفاش ان لي غارد نو ديفيرونسي با اون برانسيس دون فولوز، ما بقاوش كيميزوا او تيفرقوا ما بين الاميره والسارقه، لانهم موارين خصهم يطبقوا القانون على مع اي واحد كان. دونك هنا اللي في ريشيرشي هو ان هذه اميره وتعامل معامله المجرمين أو السارقات. mettre sous lumière la maltraitance. Donc les faits recherchés هو souligner la maltraitance d'une princesse. 7. Tu vas rentrer chez toi tout de suite, faire ce que je t'ai dit et te taire. Quelle est la figure de style employée dans cet énoncé؟ هنايا من أسهل الأسئلة حيت تعطيك le choix multiple choix un choix multiple وتيقول لك حدد لي وحده فيهم. دونك انا بحال يختصر عليك الاجوبه، لان يقدر يكون بزاف لي فيغور دو ستيل والضخ. انا نعطيك ثلاثه: ميتافور، انيميراسيون، اون اونتيتيز. دونك لا ميتافور هنا ما عندي حتى شي حاجه تنشبه بها شي حاجه. بالنسبه للونتيتيز تنقلب ما عندي حتى شي كلمه ضد كلمه هنايا. وانيميراسيون كنشوف واش عندي العد، واش كنعد شي حوايج. دونك لاحظوا معايا هنا tu vas rentrer chez toi tout de suite واحد، faire ce que je t'ai dit جوج، te taire ثلاثة. تقول لها غتدخلي تمشي بحالك وغدا ديري داكشي اللي تنقول لك وتسكتي. دونك ثلاثة حوايج خصك دير. دونك هذه سي اون énumération. Question 8. Mais n'en profite tout de même pas trop, petite peste. شوفوا هنا معايا هاد l'énoncé. من figure de style employée dans le segment souligné dans cet énoncé. Donc هنا
ما كاين هنايا بغا يسطرنا على هادي، سطرنا على هادي مثلا، يبغى يسهل عليك. اما هو راه مطلوب منك تحدد فيغور دو ستيل بلا ما نبين لك، بلا ما نعطيك الاشاره او الانديس ديال فيغور دو ستيل. دونك لا فيغور دو ستيل امبلويي ايسي شنو هي؟ واش اون ميتونيمي، اون ميتافور، ولا اون كومباريزون؟ ميتونيمي واش عندي شي ليان لوجيك ايسي ما بين شي حاجه وشي حاجه؟ ما كايناش. ما عنديش واحد ليان لوجيك ديال كونتوني كونتونون ولا لا ماتيير. نتوما راكم عارفين لا ميتونيمي، راك شفتوها، ما شفتوهاش رجعوا لي فيديو السابقين وغتلقاوها. Une métaphore, واش عندي une comparaison entre deux éléments sans un moyen de comparaison. Une comparaison, واش عندي un moyen de comparaison ici, mais n'en profite de même pas trop. Petite peste, ما عندي حتى شي moyen de comparaison. Donc كتبقى لي une métaphore. علاش une métaphore؟ حيت هذه c'est une comparaison implicite، مقارنة ضمنية ديال Antigone مع la petite peste. Ça y est? Donc هذه c'est une métaphore. Il s'agit d'une métaphore. Question 9. La réplique d'Antigone. Quel rêve, hein, pour un roi des bêtes. Ce serait si simple. Dans cette réplique, je ne suis pas d'abord. Faites la réplique, dit quel rêve, hein, pour un roi des bêtes. Dans cette réplique, Antigone parle-t-elle à son oncle sur un ton ironique, d'un ton ironique, pathétique ou lyrique? Wesh ironique, استهزائي. واش باتيتيك يثير الشفقه، ولا ليريك تهضر على راسها او المشاعر ديالها او الاحاسيس ديالها؟ دونك راه باين. علاش؟ حيت عندي هنا لاحظوا معايا كتقول ليه كيل غيف بور ان روا دي بيت، ان روا دي بيت ملك اغبياء، ولا نقدروا لي بيت بعض المرات يقصدوا بهم حتى لي زانيمو ايتترا. دونك روا دي بيت ديال البهايم ديال لي زانيمو، روا يعني الا كان روا دي زانيمو تا هو راه ان انيمال. دونك هنا هذه راها سيتون ايروني كتستهزئ به. Voyez? Donc la tonalité ici, ou le registre littéraire, est ironique, l'ironie. Et lui parle en adoptant un ton ironique. Dernière question. Et m'ont dit, crois-tu que je pourrais vivre, moi, sans elle? Comment appelle-t-on ce type de question qui n'attend pas de réponse? هاد الأسئلة ممكن تحط بحال هاد السؤال هذا، يعني ماشي فيغور دو ستيل، ماشي registre littéraire، ولا ماشي شون ليكسيكال عنده علاقة بنوع السؤال. هاد السؤال اللي كيكون ما كيتسناش الجواب من المتلقي، اش كنسميوه؟ بحال دابا انا تيقول ليه كرواتو، تيقول لباه كرواتو كو جو بوري فيفر موا سون زير، ولكن ما كيتسناش يجاوب عليه، يعني سؤال بدون انتظار الجواب. هادي اون لابيل كتسمى اون فوس كيستيون، ولا اون كيستيون ريتوريك. عقلوا عليها مزيان. الا كان شي سؤال وما كنتظرش الجواب منه كتسمى اون فوس كيستيون ولا اون كيستيون ريتوريك. اذا فكما قلت لكم في المقدمه، هذه مجموعه اسئله اللي سبق ليها طاحت في الامتحان، وغالبا غادا تطيح بحالها او شي حاجه كتشبه ليها. دونك نتمنى تكونوا استفدتوا. اعزائي المتتبعين، الحصه ديالنا انتهت. ما تنساوش تابوناو وتاكتيفيو الجرس باش يوصلكم اي درس جديد. Chers téléspectateurs, n'oubliez pas de vous abonner et d'activer la cloche pour recevoir les nouvelles leçons. Au revoir.